السلام عليكم إخواني وأخواتي. إذا هذا هو الامتحان الجهوي الموحد لنيل شهادة السلك الإعدادي دورة يونيو 2018 جهة الدار البيضاء سطات. مدة الإنجاز ساعتان. هذا هو النص le texte. يتبعه les questions de compréhension de l'écrit يعني أسئلة الفهم. ثم ثانيا أسئلة langue et communication يعني كل ما يتعلق بقواعد اللغة. وأخيرا أسئلة أو سؤال la production écrite أو الإنشاء. لا تنسى الاشتراك في القناة بالضغط على زر s'abonner وتفعيل زر الجرس للتوصل بجديد القناة. إذن سنبدأ على بركة الله بقراءة النص le texte. أسفل الفيديو ستجدون رابط هذا الامتحان. يمكنكم تحميل الامتحان وقراءة النص والإجابة عن الأسئلة ثم الرجوع إلى هذا الفيديو لمشاهدة التصحيح. تابعوا معي. Je suis un enfant de dimanche parce que le jour de ma naissance c'était un dimanche. إذا يقول هذا الشخص الذي يتكلم في النص أنا ولد يوم الأحد لأن يوم الأحد كان هو يوم ميلادي. À ce qu'on dit حسب ما يقال. Les enfants de dimanche ont toujours beaucoup de chance. أطفال يوم الأحد يكون حظهم وافرا. Moi je ne trouve pas. ولكن أنا لا أتفق. لا أجد هذا. Parce que le dimanche c'est plutôt la barbon au foyer. لأن يوم الأحد هو ممل. barbon au foyer. ممل بالبيت. En semaine ça va. بالنسبة لأيام الأسبوع الأخرى ça va. De toute façon on a la classe. على أي حال عندنا القسم يعني الدراسة. Et puis des devoirs وواجبات. Et puis encore quelque chose. وكذلك أشياء أخرى. Sport ou promenade. Promenade يعني النزهة. Ou quelque chose comme ça. أو شيء من هذا القبيل. J'aime bien le sport. Mais pas la classe. ولكن ليس القسم. Pas tellement. ليس كثيرا. Sauf le dimanche. إلا يوم الأحد. Là, j'aimerais souvent pouvoir aller en classe. أود وأحب أن أذهب إلى القسم. إذن هو يتكلم عن le dimanche. إذن هو لا يحب القسم sauf le dimanche. إلا يوم الأحد. يوم الأحد يتمنى لو أنه يكون بالقسم. Parce que le dimanche c'est barbon au foyer. لأن يوم الأحد يكون مملا بالبيت. Je suis au foyer. إذن كلمة le foyer تعني الملجأ. إذن سنعرف فيما بعد ماذا يقصد بهذه الكلمة. ماذا يقصد ب le foyer. هل هو بيت أو منزل العائلة أو شيء آخر. Je suis au foyer depuis déjà très longtemps. أنا بالملجأ منذ وقت طويل. En somme depuis toujours. بالمجمل منذ دائما. يعني منذ أن بدأ يتذكر وهو يتذكر أنه بالملجأ. Parce que quand je suis né, mes parents n'ont pas pu me garder. لأنني عندما ولدت والدي لم يستطيعوا أن يحتفظوا بي. Pas pu ou pas voulu. لم يستطيعوا أو لم يريدوا. Pourquoi? لماذا؟ On ne me l'a pas dit. لم يقل لي. لم يقل لي أحد لماذا. Pas vraiment dit. لم يقل لي أحد حقا. On m'a juste dit. قالوا لي فقط. Les circonstances ne l'ont pas permis. الظروف لم تسمح بذلك. Qu'est-ce que ça veut dire? ماذا يعني هذا؟ Je n'en sais rien. لا أدري. Il ne voulait pas peut-être de fille. ربما لم يريدوا بنت. إذن من خلال هذه الجملة نفهم أن الذي يتكلم في هذا النص هو بنت وليست ولد. Il préférait un garçon. فضلوا ولد. Je ne trouve pas ça juste. لا أجد هذا عادلا. Avant, quand j'étais encore plus petite, يعني فيما قبل عندما كنت لازلت صغيرة, je cherchais toujours mes parents. كنت أبحث دائما عن والدي. Pas vraiment toujours. ليس دائما. في الحقيقة ليس دائما. Seulement quand on allait ensemble en promenade.
فقط عندما كنا نذهب في نزهة ou dans les magasins أو عندما كنا نكون في المحلات التجارية. Je regardais les gens كنت أنظر إلى الناس les couples qui ont l'air des parents يعني الأزواج الذين يظهر عليهم أنهم آباء des parents. الفقرة الأخيرة au foyer بالملجأ en fait c'est assez beau في الحقيقة هو جميل. La maison est une de ces maisons de l'ancien temps. المنزل عبارة عن إحدى هذه المنازل القديمة من الزمن القديم l'ancien temps. Avec un bout de parc tout autour. ولديها يعني حديقة تحيط بها. Autrefois ça s'appelait villa. قديما كان يسمى مثل هذا البناء كان يسمى فيلا. Maintenant on l'appelle foyer d'orphelin. الآن يسمى ملجأ للأيتام. Les orphelins c'est nous. الأيتام هم نحن. Puisque nous n'avons pas de parents. لأننا ليس لدينا آباء. Gudrun Mepps, L'enfant de dimanche, traduit par Rémi Lorayard, édition Gallimard, 1988. إذا أردتم إعادة قراءة النص فيمكنكم عمل بوز للفيديو وإعادة القراءة أو كما قلت لكم تحميل الامتحان من الرابط أسفل الفيديو. الآن نمر إلى أسئلة الفهم Compréhension de l'écrit. عليها 6 نقاط 6 points. Complète le tableau suivant. Auteur, الكاتب. Titre de l'œuvre, عنوان المؤلف. Traducteur, اسم المترجم. La traduction, الترجمة. Éditeur, l'éditeur يعني هو دار النشر التي نشرت هذا المؤلف. إذن بالرجوع إلى النص فإن المؤلف هو من؟ أو الكاتب؟ نعم هو Gudrun Mepps أو Gudrun Mepps. إذن بالنسبة لهذه الامتحان فإن علينا كتابة الأجوبة في ورقة مستقلة في ورقة تحرير مستقلة. إذن الكاتب هو Gudrun Mepps. Titre de l'œuvre يعني اسم الرواية أو المؤلف هو L'enfant de dimanche. L'enfant de dimanche. Le traducteur المترجم لاحظوا traduit par Rémi Lorayard. الجواب هو Rémi Lorayard. L'éditeur دار النشر édition Gallimard. نكتبه Gallimard. الآن نمر إلى السؤال الثاني. Où réside le personnage principal? Où يعني أين يسكن le personnage principal الشخصية الرئيسية. إذن le personnage principal هو الطفلة التي تحكي في هذا النص. أين تسكن؟ إذن لاحظنا من خلال الفقرة الثالثة أنها تسكن في un foyer d'orphelinat يعني في ملجأ للأيتام أو foyer d'orphelin. foyer d'orphelin. يعني الجواب موجود هنا. Maintenant on l'appelle foyer d'orphelin. Le personnage principal réside يعني الشخصية الرئيسية تسكن dans un orphelinat يعني دار الأيتام ou bien on dit dans un foyer d'orphelin كما هو مكتوب في النص دار الأيتام. Le personnage principal réside dans un foyer d'orphelin. لاحظوا ها هو الجواب هنا. Maintenant on l'appelle foyer d'orphelin دار الأيتام. Maintenant on passe à la troisième question. Le personnage connaît-il les raisons pour lesquelles elle a été abandonnée? يعني هل تعرف هذه الشخصية الأسباب les raisons التي من أجلها تم التخلي عنها. a été abandonnée تم التخلي عنها. abandonner le verbe abandonner يعني تخلى. مثلا نقول j'ai abandonné mon poste يعني تخليت عن منصبي. إذن بالرجوع إلى النص وكما رأينا عندما قرأنا النص فإن هذه الشخصية وهذه الطفلة لا تعرف لماذا تم التخلي عنها. أين سنجد هذا في النص؟ سنجد هذا في هذه الفقرة الثانية. لاحظوا هنا
Parce que quand je suis né عندما ولدت mes parents n'ont pas pu me garder. والدي لم يستطيعوا الاحتفاظ بي. pas pu ou pas voulu. لم يستطيعوا أو لم يريدوا. pourquoi هنا هذا هو السؤال المطروح في أسئلة الفهم. pourquoi لماذا on ne me l'a pas dit. لم يقل لي. لم يقل لي أحد. pas vraiment dit. on m'a juste dit. قالوا لي فقط. les circonstances ne l'ont pas permis. نعود إلى السؤال. le personnage connaît-il les raisons pour lesquelles il a été abandonné. سنقول non. le personnage ne connaît pas les raisons pour lesquelles il a été abandonné. إذا نكتب الجواب non, virgule, le personnage principal ne connaît pas les raisons pour lesquelles il a été abandonné. Point. ثم نقرأ تتمة السؤال. Justifie ta réponse. برر جوابك. Par une phrase relevée du texte. من خلال جملة نستخرجها من النص. إذن هذا هو الجواب. La phrase. Parce que quand je suis né, mes parents n'ont pas pu me garder. Pas pu ou pas voulu. Pourquoi? On ne me l'a pas dit. Pas vraiment dit. إذن هذه هي الجملة. La phrase التبريرية التي تبرر الجواب. إذن يمكن أن نكتب la phrase de point ونكتب الجملة. أو نكتب la justification التبرير de point ونكتب الجملة. أو نكتب la phrase qui justifie la réponse ونقطتان. إذا للتبسيط نكتب فقط la phrase de point ونكتب الجملة التي تبرر جوابنا. الآن نمر إلى السؤال الرابع. Mets une croix dans la case qui convient. ضع علامة في الخانة المناسبة. لاحظوا هذا الجدول. affirmation vrai fausse يعني صحيحة أو خاطئة. نقرأ هذه الجمل. La première phrase. Le personnage s'estime chanceux d'être enfant de dimanche. يعني يعتبر نفسه محظوظ chanceux. Ça vient de la chance. الحظ. محظوظ نقول chanceux d'être enfant de dimanche. بكونه طفل يوم الأحد. إذن الشخصية التي تتكلم في النص يعتبر نفسه محظوظا لكونه ولد يوم الأحد enfant de dimanche. هل هذا صحيح vrai ou faux؟ بالعودة إلى النص وبقراءة السطرين الأولين سنجد الجواب. تابعوا معي. Je suis un enfant de dimanche parce que le jour de ma naissance était un dimanche. لأن يوم ميلادي كان يوم الأحد. À ce qu'on dit, les enfants de dimanche ont toujours beaucoup de chance. حسب ما يقال فإن أطفال يوم الأحد يكون لديهم حظ وافر. حظ كثير. Moi, je ne trouve pas. أنا لا أتفق ولا أجد هذا صحيحا. Je ne trouve pas. هذا هو الجواب الذي نبحث عنه. إذن le personnage ne s'estime pas chanceux. لا يجد نفسه محظوظا أو لا يعتبر نفسه محظوظا. Ne s'estime pas chanceux. Revenons à la question. إذن سنضع علامة هنا. Passons à la deuxième phrase. Le personnage aime beaucoup le dimanche. إذن هذه الشخصية تحب كثيرا يوم الأحد. C'est vrai ou bien c'est faux? Revenons au texte. إذن الجواب الصحيح. Le personnage n'aime pas le dimanche. لا تحب يوم الأحد. من أين نستخرج هذا من النص؟ لاحظوا هذه الجملة. Moi je ne trouve pas. Parce que le dimanche c'est plutôt la barbon au foyer. C'est plutôt la barbon au foyer يعني ennuyeux au foyer يعني ممل بالبيت. هنا كذلك تتكرر هذه العبارة. Là j'aimerais souvent pouvoir aller en classe. يعني يوم الأحد تحب أن تذهب إلى القسم. Parce que le dimanche c'est barbon au foyer. لأن يوم الأحد هو ممل بالبيت. إذن واضح أن هذه الشخصية لا تحب يوم الأحد. كذلك في بداية النص عندنا parce que le jour de ma naissance c'était un dimanche. À ce qu'on dit les enfants de dimanche ont toujours beaucoup de chance. Moi je ne trouve pas. إذن هي لا تتفق مع أن أطفال يوم الأحد هم محظوظون.
إذا سنضع علامة تحت fausse. C'est une fausse affirmation. الجملة الثالثة Le personnage est un garçon. الشخصية التي تتكلم في النص هي ولد un garçon وليست بنت. إذا كما رأينا هذه الشخصية هي بنت c'est une fille. من أين أخذنا هذا الجواب؟ سنأخذه مثلا من هذه الجملة parce que quand je suis né عندما ولدت. لاحظوا né avec e du féminin علامة المؤنث. كذلك هنا عندما تتكلم عن il ne voulait pas peut-être de fille. ربما كان والدي لا يريدون بنت. il préférait un garçon. ربما كانوا يفضلون ولد. إذن هي تحاول تفسير لماذا تم التخلي عنها. إذن من خلال معنى هذه الجملة نفهم أن الذي يتكلم هو بنت وليست ولد. إذن نعود ونضع علامة le personnage est un garçon. Non, c'est faux. C'est une fille. إذن آخر جملة le personnage n'a pas de famille. هذه الشخصية ليست لها عائلة. إذن بطبيعة الحال الجواب هو c'est vrai. صحيح. لأنه كما رأينا هذه البنت réside dans un foyer d'orphelins. تسكن في دار للأيتام وليست لها عائلة. Maintenant, on va passer à la cinquième question. تابعوا معي. Choisis la bonne réponse. اختار الجواب الصحيح. Le dimanche, c'est Barbon au foyer. Signifie هذه العبارة تدل على ماذا؟ C'est ennuyeux au foyer. ممل. ennuyeux ممل. C'est triste au foyer. يكون الجو حزينا بالبيت. C'est la fête au foyer. إنه العيد بالمنزل. إذا كما قلنا سابقا هذه العبارة Barbon au foyer تعني ennuyeux au foyer. Barbon تعني ennuyeux ممل. إذا سنختار الجواب الصحيح. سأحيط هذا الجواب. Quel sentiment éprouves-tu à l'égard de ce personnage? Justifie ta réponse. Sentiment يعني إحساس شعور. ما هو الإحساس الذي تحس به اتجاه هذه الشخصية؟ Justifie ta réponse يعني برر جوابك. داكوغ. إذن الإحساس الذي يمكن أن نحس به اتجاه هذه البنت هو مثلا الإحساس بالشفقة la compassion أو الإحساس بالتعاطف l'empathie la pitié أو يمكنكم التعبير عن أي إحساس يسير في هذا الاتجاه. إذن سنكتب الجواب j'éprouve de l'empathie التعاطف أو la compassion الشفقة à l'égard de ce personnage اتجاه هذه الشخصية. إذن مطلوب منا كذلك تبرير هذا الجواب. إذن من أجل التبرير سنكتب parce que لأن ونكمل الجواب. إذن سنذكر السبب لماذا نحس بالتعاطف وبالشفقة من أجل هذه الشخصية. إذن يمكنك أن تكتب ما تريد بحيث تبرر هذا الجواب. سأكتب مثلا parce qu'elle n'a pas de famille. Parce qu'elle n'a pas de famille يعني لأنها ليست لديها عائلة. إذا كتبتم parce qu'elle a été abandonnée لأنه تم التخلي عنها فكذلك يعتبر جواب صحيح. أو إذا كتبتم parce qu'elle réside dans un foyer d'orphelins كذلك جواب صحيح. يعني أي تبرير يبرر هذا الجواب فسيعتبر صحيحا. ستجدون رابط هذا التصحيح أسفل الفيديو. ونكمل إن شاء الله أسئلة لا لونغ إي كوميونيكاسيون في الجزء الثاني من هذا الامتحان. مع السلامة.